أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب استحباب جعل النوافل في البيت سواء الراتبة وغيرها، والأمر بالتحول للنافلة من موضع الفريضة أو الفصل بينهما بكلام. مانا بۇ نەپلى نامازلارنى قىلىشنىڭكى، ئۆيدە قىلىشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى، يۇقىرىدا نە، سۈننەتى راتىبە دېگەن ئاشۇ مەزمۇندا توختالدۇق. ئەمدى سۈننەتى راتىبە شۇ نەپلى نامازنىڭكى ئىچىدە ئەمدى. ئۇمۇ نەپلى بولىدۇ. نەپلى بولغاندىن كېيىن نەپلە پەرزدىن باشقا ھەممىنى نەپلى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن شۇ نەپلە، سۈننەت ۋە ھاكازا نامازنىڭكى ئۆزىنى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە ئامال بار ئۆيدە ئوقۇشىمىز نېمە ئۇ ناھايىتى ياخشى دەيدۇ. مەيلى ئۇ نەپلى ناماز راتىب بولسۇن. يەنى، پەرز نامازنىڭكى ئارقا ياكى ئالدىدا مۇئەييەن داۋاملىق ئوقۇيدىغان، ۋەزىپىلىك، يەنى تەرتىپلىك ئوقۇلىدىغان سۈننەت نامازى بولسۇن ۋە سۈننەت نامازى غەيرى بولسۇن. مەيلى تەھەججۇد بولسۇن، مەيلى، ھېلىقى چاشۋاق نامىزى بولسۇن ياكى باشقا، يەنى پەرزدىن باشقا نەپلى نامازلار بولۇپ قالسا، ئاشۇ ئۆيدە ئوقۇغىنىمىز ئەڭ نېمە ئەپزەل. ۋە بۇيرۇشنىڭكى بابىدۇر، يۆتكىلىشكە نەپلى ناماز ئۈچۈن پەرز ئوقۇغان جايدىن. ئەمدى پەرز ئوقۇپ بولغاندىن كېيىن دەرھال شۇ يەردە نەپلى نامازنى ئوقۇماي، يا سۈننەتنى ياكى سۈننەتى راتىبىنى ئوقۇماي، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ پەرز جاينىڭكى ئۆزىدىن يۆتكىلىپ، ئازراق يا ئالدىغا يا كەينىگە، ياكى يان تەرەپكە يۆتكىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بىر ياخشى ئىش، يەنى بىر مۇستەھەپ. ھە، يۆتكەلمەي ئوقۇمىساقمۇ بولىدۇ. ياكى شۇ پەرز بىلەن نەپلى نامازنىڭ ئوتتۇرىسىنى مانا ئايرىشنىڭكى، ئايرىشقا بۇيرۇشنىڭكى بابىدۇر. كىم بۇيرۇدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى، سەن نەپلى ئوقۇغان بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرز ئوقۇغان يەردە يۆتكىلىڭلار. ياكى بولمايدۇ، پەرز ۋە سۈننەتنىڭ ئارىلىقىنى ھېچ بولمىسا يۆتكىمىسەڭ، گەپ بىلەنچۇ قىلىپ ئايرىۋېتىڭلار دېگەن مۇشۇنداق نېمە بار؟ بۇيرۇق بار. مانا مۇشۇ بۇيرۇقنىڭكى ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. بۇ بابتا، بىر قانچە مەزمۇن ئۆز ئىچىدە ئېلىندى. ئانداق بولغاندىكىن مۇشۇ مەزمۇندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بىرىنچى ھەدىس. زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ناماز ئوقۇڭلار، ھەي ئىنسانلار، سىلىنىڭكى ئۆيۈڭلىدىچۇ ناماز ئوقۇڭلار. ياشاۋاتقان، بالىلىرىڭلار بار، ئاشۇ تۇتقان ئۆيۈڭلىدىچۇ ناماز ئوقۇڭلار. چۈنكى نامازنىڭكى ئەڭ ئەپزىلى بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئۆيىدە ناماز ئوقۇغانلىقتۇر، دېدى. ئۆيدە ناماز ئوقۇغان ئەڭ ياخشى. لېكىن پەرز نامازچۇ ئۇنداق ئەمەس. پەرزنى ئۆيدە ئوقۇماڭلار، پەرزنى نەدە ئوقۇڭلار؟ ئەڭ مۇھىمى مەسچىتتىچۇ ئوقۇڭلار، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ئەسلى بۇيرۇق، بۇيرۇقنىڭكى زاھىرى بۇ يەردە ئىجابنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەسلىدە نامازنىڭكى ئۆزىنى، پەرزنى مەسچىتتە، سۈننەتنى ئۆيدە ئوقۇشىمىز كېرەك. بۇ بۇيرۇق. ئەمدى بۇيرۇقنىڭكى ئۆزى، بۇ ۋاجىپ ئەمەس. بۇ ناھايىتى ياخشى. شۇڭا ئىمام نەۋەۋى بۇ يەردە ئىستىھباب، يەنى مۇستەھەب دېيىشىچۇ شۇ. بۇنداق دېيىشنىڭ ئۆزى، ما ھەدىسنىڭكى ئۆزى زاھىر ئاشۇنى ئىجابنى بىلدۈرىدۇ، ۋاجىپ ئىكەنلىكىنى. ئەمما باشقا ھەدىسنىڭكى ئۆزى ئۇنداقچۇ بىلدۈرمەيدۇ. شۇنىڭغا قاراپ، يەنى بۇ مۇستەھەبكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇيرۇقىنى ناھايىتى ئەھمىيەت بېرىپ، يەنى ئاشۇنداق قىلىشىڭلار ناھايىتى مۇھىم بولىدۇ دېگەن مەزمۇندىچۇ بولىدۇ دەيدۇ. ئىككىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىندى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قىلىڭلار سىلەر، سىلىنىڭ نامازلىرىڭدىن سىلىنىڭكى ئۆيۈڭدىمۇچۇ قىلىڭلار. يەنى سىلىنىڭ نامىزىڭنىڭكى مەلۇم قىسمىنى سىلىنىڭ ئۆيدىچۇ قىلىڭلار. ۋە تۇتماڭلار سىلەر شۇ ئۆيۈڭنى قەبرىستانلىق تۇتماڭلار. قانداقكى قەبرىستانلىقتا ناماز ئوقۇساق، مانا ئىبادەت قىلىپ، ئۇنداق قىلساق ئۇ يەردە بولمايتتى. ئانداق بولغاندىكىن ئۆينىڭ ئۆزى شۇنىڭغا ئوخشاش قەتئىي ئۆيدە ناماز ئوقۇساق بولمايدۇ دەيدىغان ئۇنداق تونۇشچۇ بولماڭلار. شۇ ئوقۇغان نامىزىڭنىڭكى مەلۇم بىر قىسمى بولغان نەپلى نامازنىڭكى ئۆزىنى ئۆيدىچۇ ئوقۇڭلار دەيدۇ. ئەمدى ئۆيدە ئوقۇغان ۋاقىت ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم، بۇنىڭكى بەرىكىتى، ئۇنىڭكى پايدىسى ناھايىتى جىق. ئۇنىڭكى بەرىكىتى، يەنى ئاشۇ يەردە، ناماز ئوقۇپ، زىكىر تەسبىھ ئوقۇپ، ئاشۇنداق نەپلى ناماز ئاشۇنداق قىلغان بولساق، بۇ يەردە بۇنداق ئۆيگە ئاللانىڭكى رەھمىتى چۈشىدۇ، ھەم شەيتان بۇ ئۆيدىچۇ قاچىدۇ. ئۇنىڭدىن باشقا، بىزنىڭكى بالىلىرىمىزنى مانا ئىسلامىي بىر ئەخلاق، ئىسلام بويىچە تەربىيەلەيمەن دېسەك، مانا بۇلارغا ئاغزى گەپ قىلىشتىن باشقا ئەمەلىيىتىمىزدە بۇنىچۇ كۆرسىتىمىز كېرەك. مانا مۇشۇ كىچىك بالىلىرىمىزنى دەپ باققىلى يا ئۆزىمىز كىچىكىمىز ئەسلەپ باققىلى، ئاتىمىزنىڭكى، ئاتا-ئانىمىزنىڭكى قىلغان گەپنىڭ ئۆزىنى، قىلغان ئىشىنى بەك ئەسلەيمىز. مېنىڭ ئاتام ئانداق قىپتى، مانداق قىپتى، مېنى مانداق قىلسا مانداق قىل دېگەندە ئۆزى قىلغانتى دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلىمىز ئۇنى دېيىشىمىز. يەنى دېمەك، بالىلارنى تەربىيەلەشتە ئاتا-ئانىنىڭكى ئىش ھەرىكىتى بەك مۇھىم. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ بالىلار ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسچىتتە ھەممە ناماز ئوقۇپ كىرسەك، ئۆيگە ھېچقانداق ناماز ئوقۇمىساق، بالا چوڭ بولغان چاغنىڭ ئۆزىدە، چوڭ بولىدىكى، شۇنىڭ بىلەن، ھە، ناماز ئوقۇمىساقمۇ بولىدىكەن، ناماز ئوقۇمايدىكەن دېگەن ھالەتچۇ كېلىپ قالىدۇ. بىز ئۇنى يوق قىلىش ئۈچۈن، ئەمدى ناماز ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ بالىلارغا شۇنداق جىق پايدا نەرسە بولىدۇ. مانا ئايەتنى ئۇلۇغ ئوقۇيمىز، دۇئا قىلىمىز، ناماز قانداق ئوقۇش، ھەممىنى كۆرۈپ، ئۇ بالىلار شۇ پېتى كاللىسىغا ئاشۇ ئاپپاراتتەك ئېلىپ، ئاندىن كېيىن چوڭ بولىدىغان گەپ. ئۇندىن كېيىن، نامازنى بۇيرۇلۇپ، ناماز ئوقۇ دېسەكمۇ ماقۇل دەپ ئىچكىچە ئوقۇيدىغان گەپ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. جابىر دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى نامىزىنى مەسچىتتە تۈگەتسە، پەس قىلسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى ئۆيى ئۈچۈن ئۆزىنىڭكى نامىزىدىنمۇ بىر نېسىپ قىلسۇن. ئەمدى نامازنىڭ ئۆزىنى مەلۇم بىر قىسمىنى تۈگىتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن قالغان نامازنى يەنە شۇ يەردە ئوقۇيمەن دېمەي، نەدە ئوقۇڭلار؟ ئۇ ئۆيۈڭدىچۇ ئوقۇڭلار. چۈنكى ئاللا تائالا قىلغۇچىدۇر. ئۇ ئادەمنىڭكى ئۆيىدە شۇ ئادەمنىڭكى نامىزىدىن ياخشىنى قىلغۇچىدۇر. يەنى ئۇ ئادەم ئۆيدە مانا ناماز ئوقۇيدىكەن، ئاللا تائالا شۇ ناماز ئوقۇغانلىق سەۋەبىدىن ئاش ئۆيگە بەرىكەت، خاتىرجەملىك، ئەمىنلىك، مانا شۇنداق راھەت، ئاشۇنداق بىر ھالەتنى شۇ ئەكىرىدۇ دەيدۇ. ئۆيگە، مانا ئۆيدىكى، مۇشۇنداق ئۇرۇش-تالاش بولماسلىق، مۇشۇنداق بىئاراملىق، مۇشۇنداق غەم، مۇشۇنداق ھەر خىل قالايمىقان ئىشنىڭكى بولۇشىنىڭكى سەۋەبى شۇ ئۆيدە ئوقۇلغان نامازنىڭ بولماسلىقى. نامازنىڭكى ئاساسى نېمە؟ زىكىر تەسبىھ. زىكىر تەسبىھنىڭ ئەڭ ياخشىسى نېمە؟ قۇرئانى كەرىم. مانا داۋاملىق بۇ ئۆيدە قۇرئانى كەرىم، ناماز ۋە ھاكازا مانا نەپلى ئىبادەتتىن ئىبارەت بولغان بىر نەرسىنىڭ بولماسلىقىنىڭ ئۆزى، مانا بۇ ئۆينىڭ ئۆزىگە ھۇزۇر، ھالاۋەت مانا يوقىتىدۇ ئەمدى. ئەگەر ئۇنى قىلساقچۇ، ما ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئۆزى دەپتۇ، ھۇزۇر ھالاۋەتچۇ كېلىدۇ. مۇشۇ ئۇرۇش-تالاشنىڭ جىق بولۇشى، ئاجرىشىپ كېتىشنىڭ جىق بولۇشىنىڭ سەۋەبى، دېمەك، شۇ ئۆينىڭكى ئۆزىدە بەرىكەت ئېلىپ كېلىدىغان نەپلى نامازلار، زىكىر تەسبىھنىڭ ئايەتچۇ بولمىغانلىقى. ئۇ بولمىغاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا نېمە ئالىدۇ؟ شەيتان ئالىدۇ. شەيتان ئالغاندىن كېيىن شەيتان داۋاملىق ئاشۇنداق ھەر خىل يامان ئىشنى مانا ھەر ئىككىلا تەرەپنىڭكى كۆڭلىگە بۇنى كۆچۈرۈپ، كىچىككىنە بىر ئىشنى چىدى، ئاشۇ ئۇرۇشۇپ كېتىپ، ئاخىرىدا مۇشۇنداق جېدەلچۇ چىقىدىغان ئىشنىچۇ قىلىدۇ. بۇ شەيتان نېمە؟ ئۇ دۈشمەن. بۇنى قەتئىي ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە. تۆتىنچى ھەدىس. ئەمر ئىبن ئەتا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن ناپى ئىبن جۇبەير. مانا ئەۋەتتى بۇ ئادەم سائىب ئىبنى يەزىد ئىبنى يەزىد ئىبنى يەزىدكى، ئۇ نەمىرنىڭكى سىڭلىسىنىڭكى ئوغلى ئىدى. شۇ يەرگە سائىبنى قارشى بىر ئادەم ئەۋەتىپتۇكى، سورايدۇ. بۇ ئەمىر، يەنى ناپى، شۇ سائىبتىن، بىر شەيئىدىكى كۆردى، ئۇ شەيئى ئۇنى نېمە، بىر شەيئىدىن سورايدىكى كۆردى، بۇ شەيئىنى ئۇ ناپىدىن مۇئاۋىيە نامازنى نېمە قىلىۋاتىدۇ؟ قىلىۋاتىدۇ. مانا نامازدا مۇئاۋىيە بىر خىل قىلىقنى قىلىدىكەن. قاندىكى بۇ ئىش مانا توغرىمۇ قانداقمۇ دەپ سائىبنى يەزىدنىڭكى ئاشۇ ساھابى ئىكەن. بۇ يەردە ناپى ئىبن جۇبەير ئاشۇ ئادەم ئەۋەتىپ سوراپتۇ. سورىغاندىن كېيىن مۇشۇنداق قىلىدىكەن دېگەندىن كېيىن دېدى، شۇ ساھىب، ھەئە، مەنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن جۈمەدە ئاشتاق مەقسۇر نامازنىڭ ئۆزىدە نېمە قىلغان، نامازچۇ ئوقۇغانتىم دەپ، مەن ئاشتاق نېمە قىلغان دېگەنتى دەيدۇ. مەقسۇر، يەنى دار مەقسۇر، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇجراتلىرى دېگەن نېمە بولغان بولىدۇ، گەپ بولغان بولىدۇ. بەس ئۇ ۋاقىتتا سالام بولدى ئىمام تۇردۇم مەن مېنىڭ جايىمدا، جايىمدا تۇرۇپ، ئاندىن كېيىن يەنە بىر يەر قۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلدىم؟ نامازچۇ ئوقۇدۇم. ئاندىن كېيىن كىرىۋىدى ئۇ، نېمە؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق، نېمە قىلدى؟ كىرىۋىدى. يەنى ئۆزىنىڭ ئۆيىگە كىرىۋىدى. ئەۋەتتى ماڭا بىر ئادەمنى ئەۋەتىپتۇ. ئەۋەتىپ دېدىكى، لا تەئۇد لىما پەئەلتە. قايتمىغىن سەن ئانداق بىر نەرسىگە سەن نېمە قىلدىڭ؟ قان نەرسە ئىككىنچى ئۇ شەيئىنى چۇ نېمە قىلىپ قالما، قىلىپ قالما. ناپىلنى مەكتۇپقا ھېچقانداق يەردە شۇ نەپلى نامازنىڭ ئۆزىنى ئاشۇ پەرزنى ئۇلاپلا، پەرزنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئارقىدىن ئۇلاپ تۇرغان بۇ ئىشنى چۇ قىلما. قاچانكى ئوقۇساڭ سەن جۈمئىنى، پەس ئوقۇمىغۇسى جۈمئىنى بىر ناماز بىلەن ئوقۇما، ھەتتاكى گەپ قىلغايسەن ياكى چىقىپ كەتكەيسەن. جۈمە ئوقۇغان يېرىڭدە بىر ئادەم گەپ قېتىپ ياكى بولمايدۇ ئۇ يەردىن چىقىپ ئاندىن كېيىن سۈننەتنى چۇ ئوقۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى، بىزنى مۇشۇ ئىشقا چۇ بۇيرۇدى. يەنى ئۇلىمىغايمىز بىز نېمىنى؟ بىر نامازنى يەنە بىر نامازغا ھەتتاكى گەپ قىلغايمىز بىز ياكى چىقىپ كەتكەيمىز. يا گەپ قىلىش يا ئۇ يەردە چىقىپ كېتىشلا ئاندىن كېيىن يەنە بىر ناماز ئوقۇساڭ ئوقۇڭلار، بولمىسا ئوقۇماڭلار دەپ، مانا مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن شۇ مۇشۇنداقچۇ قىلغىن دەپ، مانا شۇ سائىب پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق دېگەنلىكىنى مانا نافىئ جۇبەيرگىچۇ دەپ بەرگەن. قارىغان چاغدا مۇئاۋىيە مۇشۇنداق ئوقۇيدىكەن-دە، ئوقۇغاندىن كېيىن ئاشۇ نامازنى جۈمەنى ئوقۇپ بوپلا ئارقىدىن يا يۆتكىلىپ ياكى بولماي بىر گەپ قىلىۋېتىپ ياكى ئۇ يەردە ئوقۇماي يا ئۆيگە كىرىپ كېتىپ ئاشۇنداق بىر قىلىدىكەن. قاندىن كېيىن بۇنى ئىنكار قىلىپ، بۇ قانداق ئىش، بۇ سۈننەت ئوقۇپ بوپ، پەرز ئوقۇپ بولغاندا چىقىدىكەن ئەمەس مەسچىتتىن دەيدىغان مۇشۇنداق بىر ھالەت باركەن-دە. ھە، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ گەپچۇ دېيىلىپتىكەن. يەنى دېمەك، سۈننەتنىڭكى ئوقۇشنىڭكى ئۆزى ئۆيدە ئوقۇشىمىز كېرەك، مەسچىتتە ئوقۇماسلىق كېرەك، بۇ ئەۋزەل. ئەمدى بىزنىڭكى ھازىرقى ۋاقتىمىز، رايونلىرىمىزنىڭكى ھەم ئەھۋالىمىزدا نامازنىڭكى ئۆزىنى مانا شۇنداق بىر ئەھمىيەت بېرىپ، پەرزنى مەسچىتتە ئوقۇپ، سۈننەتنى ئۆيدە ئوقۇيدىغان ئەھۋال ناھايىتى ئاز. ھەم ئۇنىڭغا ئىش جىق بولغاندىن كېيىن، بۇ ئىشلەيدىغان ئادەم، ئىش قىلىدىغان ئادەم، دۇكان ۋە ھاكازا ئىشلەيدىغان، يەنى بىر ئىش بىلەن مەشغۇل بولغان ئادەم دۇنيا تىرىكچىلىكى بىلەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۇ يەردە چوڭ ئۇنداق قىلىپ بولالماسلىقى مۇمكىن. ئەگەر شۇنداق بىر شارائىت بولسا، مانا پەرزنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۆيگە كىرىپ ئارام خۇدا دېگەن بولسا، مانا ئەۋزەل ئىش ئۇ يەردە ئوقۇماي، ئۆيدىچۇ ئوقۇش كېرەك. ئەمدى بۇ ئادەم ئۆيدە ئوقۇيمىكىن دەپ، مەسچىتتە ناماز ئوقۇپ بولغاندا قاراپ چىقسا، مەسچىتنىڭ ئالدىدا گەپلىشىپ بىكار تۇرغان. بۇ ئەسلى توغرىچۇ ئەمەس. بابۇل ھەسسى ئەلا سالاتىل ۋىترى ۋە بايانى ئەننەھۇ سۈننەتۇن مۇئەككەدەتۇن ۋە بايانى ۋاقتىھا. بۇ ۋىتىر نامازىنى ئوقۇشقا قىزىقتۇرۇشنىڭكى بابىدۇر. ئۈندەشنىڭ بابىدۇر. ۋە شۇنى بايان قىلىشنىڭ بابىدۇركى، جەزمەن بۇ ۋىتىر سۈننەتى مۇئەككەدىدۇر. بۇ بابتا شۇنى بايان قىلىمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئۈچىنچىسى، ۋىتىر نامىزىنىڭكى ۋاقتىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ. ئەمدى بۇ بابتا ۋىتىر نامازىنى ئوقۇشقا ئۈندەش. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭغا نېمە قىلغان؟ ئۈندىگەن، قىزىقتۇرغان، ئوقۇمىساڭ بولمايدۇ، بۇنىڭ ساۋابى ئانداق، مۇنداق دەپچۇ دېگەن. مانا مۇشۇ توغرا پەيغەمبەر سۆزى بار، بۇنى ئۈستىدە توختىلىمىز. ئىككىنچىسى، ئاندىن كېيىن ۋىتىر نامازىنىڭ ئۆزى سۈننەتى مۇئەككەدە. ئەمدى ۋىتىر نامازىنىڭكى ئۆزىنى بەزى ئالىملار ۋاجىپ دەيدۇ، يەنى سۈننەت مۇئەككەدە ئوخشاش مەنىسى. يەنە بەزىلەر سۈننەت دەيدۇ، بەزىلەر مۇستەھەب دېگەن ئالىملىرىمىزچۇ بار. ئەمدى كۆپىنچىسى، مانا ئىمام نەۋەۋى ئۆزى شاپىئىي مەزھەپ بولسىمۇ، لېكىن بۇنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنى تەرجىھ قىپتۇ. شۇڭا، بۇ ھېلىقى مۇشۇ ئىمام ئەھمەد ھەنبەل، شاپىئىي قاتارلىقلارنىڭكى ئېتىقادىدا كۆز قارىشىچە ۋىتىر نامازىنىڭ ئۆزى ۋاجىپ ئەمەس دەپچۇ قارايدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ۋىتىر نامازنىڭكى ئۆزى ۋاجىپ. ئەگەر بۇ ئادەم، مەسىلەن، ئوقۇيالماي قازا قىلىپ قالسا، ئۇنىڭكى قازاسىنى قىلىشى كېرەك دەيدۇ. مانا بۇ يەردە، يەنى بۇ مالىكى ۋە ھەنبەلىي مەزھەپتىكىلەرنىڭكى شاپىئىي قاتارلىقلارنىڭ سۈننەت بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن بۇلار، مانا ئۇ نامازنى، مەسىلەن، سۈننەت ۋاقتىنى ئوقۇيالماي، ۋىتىر ۋاقتىنى ئوقۇيالمىغان بولسا، ئۇنىڭ قازاسى قىلمايدۇ دېگەن گەپ بۇ يەردە چىقىدۇ. شۇڭا بىزنىڭكى ۋىتىرنىڭ قازاسىنى قىلىشىمىز، ئۇلارنىڭكى ۋىتىرنى قازا قىلمايمىز دېگەن يەرنىڭكى ئوتتۇرىغا چىققان مەزھەپ گەپچۇ مۇشۇ يەردىن چىقىدۇ ئەمدى. ئۈچىنچىسى، ۋىتىر نامىزىنىڭكى ۋاقتى قاچان؟ قايسى ۋاقىتتا ئوقۇيمىز؟ ئەمدى ۋىتىر دېگەن نېمە؟ تاغ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى بىرمۇ تاغ، ئۈچمۇ تاغ، مەسىلەن، بىزنىڭكى ئۆرپ-ئادەتتىمۇ بەش 7، 9، 11، 13، 15، 17. تاق، يەنى جۈپ سان دېگەن ئىككى خىل. بىرسى جۈپ، يەنە بىرسى نېمە؟ تاق. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى دېدى. ۋىتىر ئەمەس، ئۇ ۋىتىر، مانا نېمە ئەمەس؟ ۋاجىپ ئەمەس. ئەلى رەزىياللاھۇ شۇنداق دەپتۇ. ۋاجىپ ئەمەس. سىلىنىڭكى پەرز نامىزىڭلارغا ئوخشاش نېمە ئەمەس ئۇ؟ ۋاجىپ، يەنى پەرزچۇ ئەمەس. لېكىن يول قويغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ۋىتىر نامازى ئوقۇشقا ئۆزىچۇ سۈننىتى ئارقىلىق نېمە قىلغان؟ يول قويغان دەپ، مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ما ئادەمنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ ما سۆزىنى ئەكېلىشنىڭكى ئۆزى، چۈنكى بۇ ئادەممۇ قارىغان چاغنىڭكى ئۆزىدە ۋىتىر نامازنىڭكى ئۆزىنى ۋاجىپ دەپ قارىمايدۇ. شۇڭا دەلىلنى ئەكېلىۋاتىدۇ. بىز تۆۋەندە ئوقۇلىدۇ ۋە باشقا ھەدىسنىڭكى سەۋەبىدىن ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆمۈر بويى، يەنى ئاخىرقى ھاياتقىچە ۋىتىر نامازىنى ئوقۇشنى كېچىدە، ۋاقتىدا ئوقۇشنى تەرك ئەتمىگەن. مانا بۇ تەرك ئەتمەسنىڭ ئۆزى نېمە دەيمىز؟ بۇنى ۋاجىپچۇ دەپ قارايمىز. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان دەپتۇ بۇ ئادەم. شۇ بۇنى تەرجىھ قىلماقچى ئىمام نەۋەۋى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئاللا تائالا تاغدۇر. ياخشى كۆرىدۇ ئۇ زات ۋىتىرنى. يەنى تاغنى ياخشى كۆرىدۇ. ئانداق بولغاندىكىن، ئەۋتىرۇ، ۋىتىر ناماز ئوقۇڭلار، ھەي قۇرئان ئەھلى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. دەيدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ۋىتىر ناماز ئوقۇڭلار، ئەي قۇرئان ئەھلى دېگەن. قۇرئاننى ئەھلى نېمە ئۇ؟ قۇرئانغا لايىق، قۇرئانغا ساھىب چىققان ئادەم، قۇرئاننى ياد ئالغان، قۇرئاننى ئوقۇيدىغان، قۇرئاننىڭ ئىچىگە ئەمەل قىلىدىغان. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئەھلى قۇرئان بولىدۇ. مانا بۇ كىشىلەرنىڭكى، بۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭكى ئۆزىدە كېچىسى قوپۇپ تەھەججۇد نامازچۇ ئوقۇيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نامازنىڭكى ئوقۇيدىغان ۋاقتى نېمە ئىكەن؟ كېچە ئىكەن. ئەمدى بۇ يەردىكى پەئەۋتىرۇ دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەمرنىڭكى ئەسلى زاھىرى مۇتلەق بۇ ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تۇرمىزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تۇرمىزى، ھەدىس ھەسەندۇر، دېدى. ئىككىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. ھەر كېچىدىن مانا، مىن كۇللى لەيلى قەد ئەۋتەرە. ھەر كېچىدىن جەزمەن ۋىتىر ناماز ئوقۇغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېچىنىڭكى ئەۋۋىلىدە، ئوتتۇرىسىدا ۋە ئاخىرىدا. ئاخىرىدا نېمە قىلغان؟ ئاشۇنداق ئوقۇغان. بەزى ۋاقىتتا باش تەرەپتە خۇپتان ئوقۇيتتى دەيلى، باش تەرىپىدە ياكى ئوتتۇرىدا ياكى ئەڭ ئاخىرىدا نېمە قىلدى؟ ئوقۇيتتى. زادى تەرك ئەتمىگەن دەيدۇ. ۋە تۈگىگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋىترى سەھەرگىچىلىك. سەھەرگىچىلىك تۈگەيتتى. يەنى ۋىتىر نامازنىڭكى ۋاقتى خۇپتەن نامازنىڭكى ۋاقتىدىن ئوخشاش. شۇ سەھەر تاڭ ئاتقان قەدەر نېمە قىلغان ۋاقتى شۇ ۋىتىر نامازنىڭ ۋاقتى دەيدۇ ئەمدى. سەھەرگىچىلىك ئوقۇدى دېگەنكى سەھەردە تاڭ ئاتتى دېگەن گەپ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قىلىڭلار سىلەر، سىلىنىڭ نامىزىڭنىڭكى ئاخىرىنى كېچىدە ۋىتىرچۇ قىلىڭلار. دېدى، دەيدۇ. ئەمدى سىلىنىڭكى كېچىدە ئوقۇيدىغان نامىزىڭنىڭكى ئەڭ ئاخىرىنى ۋىتىر قىلىڭلار. يەنى كېچىدە ناماز ئوقۇپ قالساڭلار، سىلەر شۇ ئەڭ ئاخىرىدا ئوقۇيدىغان ناماز ۋىتىرچۇ بولسۇن، دېدى. ئەمدى ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ۋىتىر ناماز ئوقۇڭدا شۇنىڭ ئالدىدىكى تاڭ ئاتتۇرىسىلەر. تاڭ ئاتتۇرۇشتىن بۇرۇن ۋىتىر ناماز ئوقۇڭلار دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ۋىتىر نامىزىنىڭ ۋاقتى تاڭ ئېتىشتىن بۇرۇنكەن، كېچە ئىكەن. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى، ئوقۇيتتى ئۆزىنىڭكى كېچىدە، ئۆزىنىڭ نامىزى كېچىدە. ۋاھالۇكى بۇ ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئالدىدا توغرىچۇ تۇرۇۋالاتتى. توغرا دېيتتى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلە تەرەپ قارىغان بولسا، قىلىپ ئوقۇغان بولسا، ئائىشە مۇشۇنداق توغرىسى يېتىپ قالىدىكەن. چۈنكى بۇنداق نېمە ئۈچۈن ياتىدۇ دېسە، چۈنكى ئۇ چاغدىكى ھۇجرا كىچىكتى. كىچىك بولغاندىكىن، بەلكىم، ئاشۇنداق ياتقان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئىنسانلارنىڭكى ئۆزى ئاياللارنى ناھايىتى كەمسىتىپ، دەك ھاقارەتلەپ، ھەتتاكى ئىنسان دېمەي، بۇ ئاشۇ ئىتتىنمۇ تۆۋەن، ئېشەكتىنمۇ تۆۋەن دەپ مۇئامىلە قىلىپ كۆرۈنىدۇ. كۆرگەندىن كېيىن شۇ چاغنىڭكى ئۆزىدە، شۇ سەۋەبتىن ئىنسانلارمۇ بۇمۇ مۇسۇلمان بولغان، يەنى ساھابىنىڭ ئۆزى مۇسۇلمان بولغان، بۇمۇ تەسىر قىلىپ، تېخى رەسمىي 100% بولۇپ بولالماي. شۇ تەسىرى شۇ قالدۇقچە كەپ قالغان. شۇنىڭ بىلەن بۇ ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئالدىن ئۆزى بۇزىدۇ، ۋە ھاكازا بولغاندىن كېيىن، ئۇنداق بولسا ئايال كىشىنىڭكى ئۆزىنى بۇزىدىغان ئوخشايدۇ، دەپ ئاياللارنىڭ مۇشۇنداق دەيدىغان بىر چۈشەنچە بولۇپ قېلىشى مۇمكىن، بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يوق قىلىش ئۈچۈن ئۆزىنىڭكى ئائىلىسىدىن باشلاپ، مانا ئاشۇ مېنىڭ ئالدىمدا نېمە قىلىڭ، يېتىڭ، مەن ناماز ئوقۇيمەن دېگەن بولۇشى مۇمكىن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە؟ مۇئەللىم. بۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىسىمۇ، ئائىشەم چىقىپ ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا بۇ گەپنىچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئاياللار ئاندىن كېيىن ئەرلىرىگە دەيدۇ، ئۇ ئەرلىرى ئا دەيدۇ. شۇ قىلىش ئارقىلىق دىن دېگەن مۇشۇنداق كەلدى ئەمدى. بىزگە دىن مۇشۇنداق كەلدى ئەمدى. مۇشۇنداق بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن شۇ ئاشۇنداق يېتىشىچۇ، ياتقان بولۇشىچۇ مۇمكىن. قاچانكى قېپ قالسا ۋىتىر نامىزى قېپ قالغان بولسا، يەنى قالغان ئوقۇيدىغان نامىزىنى چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن تەھەججۇد ناماز ئوقۇش پەرز ئەمدى. قېپ قالسا، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەنى ئويغىتىدىكەن، ئائىشەم ئاندىن ۋىتىر نامازىنى ئوقۇيدىكەن. يەنى مۇشۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا ھازىر ئوقۇلغان ۋە كېيىن ئوقۇلماقچى ھەدىسكە ئاساسەن، بىز شۇ ۋىتىر نامىزىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ۋاجىپ دەيمىز. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئۇخلاۋاتقان ئادەمنىڭكى ئۆزىنى مۇھىم، شۇنداق بولمىسا ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئادەم، ھەر قانداق بىر ئادەم ئويغاتمايدۇ. يەنى دېمەك، بۇ مۇھىم ناماز. يەنى پەرزدەك، يەنى پەرزدەك بولمىسىمۇ ۋاجىپ دېمەكچى ئەمدى. ۋە يەنە بىر رىۋايەتتە، شۇ ئىمام مۇسلىم ئۈچۈن بار. قاچانكى قېپ قالسا، ۋىتىر ناماز قېپ قالسا، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قۇمى فەئەۋتىرى يا ئائىشە دەيتتى. تۇرۇڭ، ھەي ئائىشە، ناماز، ۋىتىر ئوقۇڭ يا ئائىشە، دەپ مۇشتاق دەيتتى، دەيتتى. ئالتىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بادىرۇس سۇبھە بىل ۋىترى. ئالدىراڭ سىلەر، مانا، بامدات نامىزىغا ۋىتىر نامىزى بىلەن نېمە قىلىڭلار؟ بالدىراڭلار، دەيدۇ. ئەسلى بۇ گەپنىڭكى ئۆزى، ئالدىراڭ سىلەر ۋىتىر نامازغا بامداتنىڭكى سەۋەبى بىلەن، تاڭ ئېتىپ كېتىشى سەۋەبى بىلەن دېيىش كېرەك. بۇ يەردە قەلب. يەنى بۇنداق دەيدىغان بىر ئادەتمۇ بار، ئەرەبلەرنىڭ بىر ئادىتى. ئانداق بولغاندىن كېيىن، تاڭ ئېتىشتىن بۇرۇن ۋىتىر نامازنى ئوقۇشقا ئالدىراڭلار دەپ بۇيرۇق قىپتۇ. يەنى دېمەك، ۋىتىر نامازنى ئوقۇشى ناھايىتى مۇھىمكەن، يەنى ۋاجىپكەن دېگەن گەپ بۇ يەردە چىقىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ۋىتىر نامىزىنىڭكى ۋاقتى تاڭ ئېتىشتىن بۇرۇنكەن دېگەن گەپ ئەمدى. يەتتىنچى ھەدىس. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى جابىر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى قورقسا، ئۇ ئادەم شۇكى تۇرالمايدۇ، كېچىنىڭكى ئاخىرى تۇرالمايدۇ. يەنى كېچىنىڭ ئاخىرىدىكى تاڭ ئېتىشتىن بۇرۇن شۇ قوپالمايمەنغۇ دەپ قورقۇپ قالسا، مانا ئۇ ئادەم كېچىنىڭكى ئەۋۋىلىدە ۋىتىر ئوقۇسۇن. ۋىتىر نامازى باشتا ئوقۇسۇن، كېچىنىڭ ئەۋۋىلىدە. ۋە بىر ئادەمكى ئۈمىد قىلسا، شۇكى تۇرىدۇ، ئۇ ئادەم كېچىنىڭ ئاخىرىدا تۇرىدۇ دېسە، بەس، ۋىتىر ئوقۇسۇن ئۇ ئادەم كېچىنىڭ ئاخىرىدا. چۈنكى كېچىنىڭكى ئاخىرىدا ئوقۇغان ناماز مەشھۇدتۇر. يەنى گۇۋاھلىقچۇ بېرىلگۈچىدۇر. يەنى پەرىشتە نېمە بېرىدۇ؟ ئاللاغا گۇۋاھلىق قىلىپ، يا ئاللا، سېنىڭ بەندىلىرى ھازىر ناماز ئوقۇۋاتىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ گۇۋاھلىق بېرىلگەن بىر ناماز. مانا بۇ ئەڭ نېمىدۇر؟ ئەپزەلدۇر. كېچىنىڭ ئاخىرىدا ئوقۇغانلىقنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ ئەپزەل، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ۋىتىر نامىزىنىڭكى زادى قانداق ئىكەنلىكى، ئۇنىڭدىن باشقا ۋاقىتنىڭكى قانداق ئىكەنلىكى بۇ يەردىچۇ ئۇقۇلدى ئەمدى. ئەمدى ۋىتىر نامىزىنىڭكى قانچە رەكەت ئوقۇش مەسىلىسى بار. ئەمدى بۇ پەزائىل ئەمالنىڭكى ئۈستىدە توختالغان كىتاب بولغاندىن كېيىن، ئۇ يەردە ھۆكۈمنىڭ ئۈستىدە توختالمىغان كىتاب بولغان، ئۇ قانچە رەكەت ئوقۇدى، ئۇ گەپنى قىلمايدۇ، ئۇ ھەدىس ھەم كەلتۈرمەيدۇ. ئەمدى ۋىتىر نامازنىڭ ئۆزى مانا ۋىتىر دېگەن گەپ تاغ دېگەن گەپ. ھەم پەيغەمبىرىمىز بۇ يەردە تاغ بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قىلىنغان رىۋايەتكە ئاساسەن، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزى ئۈچ رەكەت دەيمىز. ئۈچ رەكەت بولۇپ، ئىككى رەكەت ئوقۇپ، مانا ئەتتەھىيات تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن قوپۇپ، ئەتتەھىيات ئوقۇپ، ئاندىن كېيىن ئۈچىنچى رەكەتنى مانا سالام بەرمەستىن قوپۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداقچە ئوقۇيمىز دەيمىز. قالغان مەزھەپتىكىلەرچۇ ياق، ئىككى رەكەت ئوقۇپ، ئۇنى سالام بېرىپ، ئاندىن كېيىن ئايرىم بىر رەكەتچە ئوقۇيدۇ. بۇنىڭكى نېمىسى بار؟ دەلىلى بار. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ئۈچىنچى رەكەتنىڭكى ئۆزىدە مانا بۇ دۇئاي قۇنۇتنى ئوقۇشنىڭكى مەسىلىسى بار. دۇئاي قۇنۇتنى قانداق چاغدا ئوقۇيمىز؟ مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە دۇئاي قۇنۇتنىڭكى ئۆزىنى سۈرىنى ئوقۇپ بولغاندىن كېيىن قۇلاق قېقىپ رۇكۇ قىلىشنىڭكى ئالدىدا ئوقۇيمىز. بۇ توغرىلىق ھەم ھەدىس بار. ئەمدى بەزىلەر قانداق قويىدۇ كۆپىنچە، يەنى، دەيلە كۆپىنچە نېمە؟ بۇلار ئاندىكى رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن ئاندىكى سەجدە قىلىشتىكى ئالدىدا دۇئاي قۇنۇتنى ئۇ يەردىچۇ ئوقۇيدۇ. بۇنىڭكى بار، نېمىسى بار، ئۇنىڭكى ھەدىسكە ئاساسەن دەلىل بار. ھەرگىز ئۆزىنىڭكى خاھىشىگە ئاساسەن دېگەن گەپ ئەمەس. ئاندىكى دۇئاي قۇنۇت نېمە؟ قايسى دۇئاي قۇنۇت ئوقۇيمىز؟ بۇنىڭغا قارىتا بىزدىكى ھەنىپىي مەزھەپتە ئاللاھۇممە ئىننا نەستەئىنۇكەنى ئوقۇيمىز. ئەمدى قالغانلىرىدا ئاللاھۇممە ئەھدىنى فىمەن ھەدەيت دېگەن ئۇلىنىچۇ ئوقۇيدۇ. بۇنى بۇنداق دېيىشتە ھەر بىرسىنىڭكى ھەدىسكە ئاساسەن، يەنى بەكىتىلدى. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى مۇشۇ ئۇزۇندىن ياقى، يەنى 1000 يىلدىن ياقى ھەنىپىي مەزھەپكە كەلگەندىن كېيىن، بۇنىمۇ ھەدىسكە ئاساسلانغاندىن كېيىن، بىز مۇشۇنى ئوقۇشىمىز، بىز ئۇيغۇرلار ۋە بىزنىڭ رايونىمىزغا نىسبەتەن، شۇ يەردىكى كىشىلەرگە نىسبەتەن بۇنداق ئوقۇش نېمە دەيمىز؟ ياخشى دەيمىز. ئەمما يەنە بىر خىل ئوقۇپتۇ. ئوقۇغان بولسا بىر رەكەت ئوقۇپتۇ ياكى، رۇكۇدىن كېيىن ئاندىن قۇنۇت ئوقۇپتۇ، ياكى ئىككى رەكەت ئوقۇپ، بىر رەكەت ئايرىم، ئىككى رەكەت ئوقۇپ سالام بېرىپ، ئاندىن بىر قوپتۇ، دۇرۇس. ئۇ خاتاچۇ ئەمەس. مۇنداق چۈشىنىمىز. چۈنكى ئۇ ھەدىسچۇ بار. بابۇ فەزلى سالاتىل دۇھا. بۇ زۇھا نامىزىنىڭكى ئوقۇشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى زۇھا. زۇھا دېگەن چاچ ۋاقتى دېگەن گەپ. كۈن مۇشۇ نەيزىۋى كۆتۈرۈلگەندىن كېيىن چۈش بولغان ۋاقىتتىكى ئارىلىقنىڭكى ئۆزىنى دۇھا دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ ئۇلۇغاش ۋاقتى، يەنى چاچ ۋاقتى دەيمىز. ئۇلۇغ ئاش ۋاقتى دەيمىز، يەنى ئاش يەيدىغان، مۇشۇ ھېلىقى ئەتىگەن ئاش يەيدىغان ۋاقتىنىڭكى ئەڭ ئۇلۇغ چوڭ ۋاقتى، يەنى دېگەن گەپ بولىدۇ. يەنى ناشتا شۇ ۋاقىتتا قىلغان بولغاندىن كېيىن بىزنىڭ ئۇيغۇر تىلى بۇنداق كېرەكلىك. ئەمدى بۇ نامازنىڭكى ئوقۇشنىڭكى پەزىلىتى بار. بۇ ۋاجىپ ئەمەس. ئوقۇساق ناھايىتى كاتتا ساۋاب بېرىدۇ ئەمدى ئاللا. ۋە شۇ چاشۋاق نامىزىنىڭكى ئەقەللىنىڭكى بايانى. يەنى قانچە رەكەت، ئەڭ ئاز قانچە رەكەت ئوقۇيمىز چاشۋاق نامىزىنىڭكى؟ ئۇنىڭكى ئەڭ كۆپى، چاشۋاق نامىزىنىڭكى ئوقۇيدىغان رەكەت سانىنىڭكى ئەڭ جىقى قانچە رەكەت؟ ۋە ئۇنىڭكى ئوتتۇرا ھالى. يەنى قانچە رەكەت بولسا نورمال ئوقۇغان بولىمىز. بۇنىڭ ئۈستىدىكى باب. ۋە شۇنىڭدەك، مانا شۇ چاشۋاق نامىزىنى مۇھاپىزەت قىلىشقا قىزىقتۇرۇش، رىغبەتلەندۈرۈشنىڭكى نېمىسى بابىدۇر. ئۇنى ئوقۇمىسا بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان ئۆزىنىڭكى ھەدىسىدا بىر قانچە ھەدىستە رىغبەتلەندۈرگەن. بىز مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ بابتا دەيدۇ. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. ۋەسىيەت قىلدى ماڭا مېنىڭكى سىرداش دوستۇم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ھەر ئايدىن ئۈچ كۈن روزا تۇتۇشقا ۋە زۇھا نامىزىنىڭكى، چاشۋاق نامىزىنىڭكى ئىككى رەكەتنىچۇ ئوقۇشقا ۋە ئۇخلاشتىن بۇرۇن ۋىتىر نامازنىچۇ ئوقۇشقا مېنى نېمە قىلدى؟ ماڭىچۇ ۋەسىيەتچۇ قىلدى دەيدۇ. ئەمدى بۇ ۋەسىيەتكە ئاساسەن بۇ ناھايىتى كاتتا. شۇڭا ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتۇش. ئەمدى بولۇپمۇ ئەييامۇل بىز دەپ ئاتىلىدىغان ئۈچ كۈن بار. مۇشۇ 14، 15، 16 كۈن. يەنى بۇ كۈننىڭ ئۆزىدە ئاي تولۇق چىقىدۇ. 100%. بۇ كۈندە باشقا ھەدىستىن بار ھەم. ئەمدى بۇ يەردە چاشۋاق نامىزى ئىككى رەكەت. يەنى دېمەك، چاشۋاق نامىزىنىڭكى ئەڭ ئېزى قانچە ئىكەن؟ ئىككى رەكەتكەن. ئەمدى يەنە بىرسىگە ئالىدىكەن، ۋىتىر نامازنىڭكى ئۆزىنى ئۇخلاپ قېلىشتىن بۇرۇن. چۈنكى ئۇخلاپ قالدى دېگەن گەپ، كۆپ ۋاقىتتا ئۇيقۇ دېگەن غەپلەت ھالەت بولىدۇ. بەلكىم تاڭ ئېتىپ ئوقۇماسلىق شۇ مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى ۋەسىيەت قىپتۇ. ئەمدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سۇپپىتى، يېتىپ قوپقاندىن كېيىن، ئەسلى بۇ زاتنىڭكى ئۆزىگە، كۈندۈزى بىز ئىش قىلمايدۇ دەيمىز. ئەمدى شۇنداق بولغاندىكىن بۇ زاتنىڭكى ئۆزىگە ئۇنداق دېمەي، سەن كېچىدە قوپ ئوقۇ دېگەن بولۇشى مۇۋاپىقتى. چۈنكى بالا-ۋاقىسى يوق، ئۆيى يوق، ئاشۇ سوفىدىلا ياتىدۇ بۇ زات. ئەمدى بۇ يەردە بۇنداق دېيىشنىڭكى ئۆزى، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئۆزى ياش ياكى ئۇخلاپ قالسا بەك ئۇخلاپ قالىدىغان مۇشۇنداق ئادەم بولۇشى مۇمكىن. يا مۇشۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغان، بۇنىڭغا ئانچە ئەھمىيەت بەرمەيدىغانلىقىنى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەبۇ ھۇرەيرىگە ئالاھىدە بۇ يەردە نېمە قىلغان؟ تەۋسىيەچۇ قىلغان. ئەمدى ئىتار، ۋىتىر ناماز ئوقۇش ئۇخلاشتىن بۇرۇن پەقەت مۇستەھەپ بولىدۇ، ئانداق بىر كىشىگىكى، كېچىنىڭكى ئاخىرىدا ئويغىنىشقا ئىشەنچىسى يوق كىشىگە نېمە مۇستەھەپ. ئەگەر ئۇ ئادەم كېچىنىڭكى ئاخىرىدا قوپىدىغان ئىشەنچ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كېچىنىڭكى ئاخىرىدا ئوقۇش نېمىدۇر ئۇ ئەپزەلدۇر، دەيدۇ ئىمام نەۋەۋى. ئىككىنچى ھەدىس. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا تاڭ ئاتتۇرىدۇ. ھەر بىر ئۇجلارغا، ھەر بىر بەدەندىكى پارچىلارغا، پارچىلارنىڭ ئۈستىگە سىلىنىڭ بىرىڭلىدىن، سىلىنىڭكى بىرىڭلىدىن بولغان ھەر بىرەيلەننىكى، ھەر بىر ئىنساننىكى، ھەر بىر ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى بەدەن، ئاشۇ پارچىلىرىنىڭكى ئۈستىگە مەن تاڭ ئېتىپ، تاڭ ئېتىپ قوپىدۇ. بىر سەدىقە ۋاجىپ بولۇپچۇ قوپىدۇ. يەنى ھەر ئادەم، ھەر بىر ئادەم تاڭ ئاتتۇرغان ۋاقتى، تاڭ ئاتتۇرغان شۇ سەۋەب بىلەن، شۇ ئاللا تائالا بۇ ئادەمگە بەدەن بەرگەن بەدەننىڭكى ھەر بىر پارچىسىغا بىردىن سەدىقە بېرىش ۋاجىپ بولۇپچۇ قوپىدۇ. چۈنكى بۇ ئادەم مانا تۈنۈگۈن ياق ئىشلەپ، ئۇنىڭدىن كەلسە ئۇخلاپ، يەنە بەخىرامان بىر ئەزالىرى ئۇنداق بۇنداق ساق سالامەت نېمە قىلدى؟ قوپتى. ساق سالامەت قوپقاندىن كېيىن بۇ ھەر بىر ئەزاسى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ نېمەتكە ئاساسەن، يەنە بۈگۈنمۇ يەنە مۇشۇ ئىشنى قىلالايكەنمەن دەپ، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، شۈكرانىسىگە ئاساسەن بىر سەدىقە بېرىش، مانا نېمە ئۇ ۋاجىپ. مۇشۇنداق دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سەدىقىنى قانداق بېرىمىز؟ مەسىلەن، ئادەمنىڭكى بەدىنىدىكى مانا پارچىنىڭكى ئۆزى پارچىلىسا، مانا ئاناتومىيە شەكلىدە ناھايىتى جىق. مەسىلەن، ھەدىسكە ئاساسەن 360، 65. ھە، مۇشۇ دەيدۇ، ئۇششاق. سۇلاما دېگەن ئۇششاق. ھەر بىر پارچە، پارچە، بوغۇم، بوغۇم، بوغۇم. مانا ھەر بىر بوغۇمنى پارچىلىساق، 360 نەچچە چىقىدۇ. يەنى ھەر بىر ئادەم بۇ ھەر بىر ئەزاغا بىر مۇسۇلمان بولغان ئادەمگە نىسبەتەن بىر سەدىقە بېرىش ۋاجىپ بولۇپچۇ قوپىدۇ دەيدۇ ھەر كۈنى ئەتىگەن. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەر قانداق تەسبىھ بىر سەدىقىدۇر. يەنى ھەر قانداق تەسبىھكە سۇبھاناللا دەپتۇ بىر ئادەم. بۇ ئادەمنىڭكى سۇبھاناللا دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بىر ئادەم بىر كوي بەرگەننىڭكى ساۋابى بولىدۇ. يەنى سەدىقە بەرسە ئاشۇنداق ساۋاب بولىدۇ، بۇ يەردە ساۋاب. يەنى سەدىقە دېگىنىنىڭ ئۆزى شۇ. ۋە ھەر قانداق ھەمدە ئۇ سەدىقىدۇر. يەنى بۇ ئادەم ھەر قانداق ھەمدە ئېيتىپتۇ، ئاللا تائالا ماختاش. ئاللاھۇ ئەلھەمدۇلىللا، ئاللاھۇل ئەزىم، ئاللاھۇ ئەزەم، ئاللاھۇ ئەز دەپ ماختاپ. ھەممىسى سەدىقە. ۋە ھەر قانداق تەھلىل بۇ نېمىدۇر؟ سەدىقىدۇر. يەنى ئۇ ئادەم دېگەن لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېگەن بولسا، ھەر بىرى بىر سەدىقە بولىدۇ. ھەر قانداق تەكبىر، بۇ بىر سەدىقىدۇر. ھەر تەكبىر، ئاللاھۇ ئەكبەر دەپتۇ، ئاللاھۇ ئەكبەر، ھەر بىرسى بىردىن نېمە بولىدۇ؟ ئادەمگە سەدىقە بولغان بولىدۇ. ۋە شۇنىڭدەك ياخشى ئىشقا بىر ئادەمنى بۇيرۇش، ئۇ بىر سەدىقە. يامان ئىشتىن بىر ئادەمنى توسۇشنىڭكى ئۆزى، ئۇمۇ بىر سەدىقە. مانا مۇشۇنىڭكى ھەممىنى قىلىڭ. بىكار تۇرماي دەيدۇ. چۈنكى سىزنىڭكى گەدىنىڭىزگە پەرزنى ئوقۇپلا تامام بولدى، ئۇنداق ئىش يوق. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق سەدىقە، 300 نەچچە، 400گىچىلىك سەدىقە بېرىش ئۇنچە قانداق بېرىپ بولايدۇ ئادەم؟ مانا ئاشۇ ئىشنىچۇ قىلغاننىڭ ئۆزى شۇنىڭكى باراۋىرىگىچۇ بولىدۇ. بولدى. ھەر بىر ئەزا قانچە ئوقۇشتا بىلىش كېرەك، مۇشۇ ئوقۇش كېرەك، ئاندىن كېيىن بۇ سەدىقە بولىدىغان گەپ. شۇڭا كىپايە قىلىدۇ دەيدۇ، مۇشۇنىڭدىن ئىككى رەكەت ناماز. مۇشۇ تەسبىھ، زىكىر تەسبىھ، ئۇنىڭدىن باشقا ھەر خىل تەھلىل دەيلى، تەكبىر دەيلى، شۇنىڭدىن ئىككى رەكەت ناماز ئوقۇش يېتىدىكى، رۇكۇ قىلدى بۇ ئادەم بۇنى زۇھا ۋاقىتتا. مەن ئۇلۇغ ئاشىق ۋاقتى بولسا ئۆزىدە ئىككى رەكەت ناماز ئوقۇيدۇ، ئىككى رەكەت ناماز ئوقۇغان ئۆزى، مانا پۈتۈن ئېيتقان تەسبىھىگە قارىتا ئۇنىڭكى ساۋابىنى بۇ ئىككى رەكەت ناماز ئالىدۇ. شۇنىڭدا بۇ ئادەمنىڭ ھەر بىر ئەزاسىنىڭ گەدىنىگە ۋاجىپ بولغان سەدىقە شۇنىڭ بىلەنچۇ تۈگەيدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇنىڭغا قارىتا بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مانا چاشۋاق نامىزىنىچۇ ئالاھىدە ئەھمىيەت قىلىپچۇ بىلىشىمىز كېرەككەن. شۇڭا ھەر بىر ئەزانىڭكى ئاللا تائالا مۇشۇنداق بەرگەن ساق-سالامەت، مۇشۇنداق، يەنى ئۆز پېتىم قوپقانلىققا ئاساسەن شۈكرانىسىنى ئېيتقان بولغاندىكىن، بىز ھەر بىر ئەزاغا سەدىقە بېرىشىمىز كېرەك. مانا مۇشۇنداق بەرمىگەنلىكىمىز ئۈچۈن، شۇ ئىشنى قىلمىغانلىقىمىز ئۈچۈن ھەر بىر ئەزانىڭكى مەلۇم دەرىجىدە كېسەل بولۇشلۇقى ۋە ئۇ ئاغرىپ ياكى ئۇنداق مۇنداق بولۇشىنىڭ سەۋەبى مانا مۇشۇ بولۇشى مۇمكىن. چۈنكى سەدىقە نېمىنى يەيدۇ؟ بالانى يەيدۇ. ئۇ چاغدا ئۇ سەدىقە بەرگىنىمىزدە بالا ئاشا تۇرسا، ئۇ بىر سەدىقە ئۇرۇپ، ئۇنى بەرمىگەن ئادەم قانداق بولىدۇ؟ توغرا بولمايدۇ. ئۈچىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى، چاشۋاق نامىزى تۆت رەكەت ئوقۇيتتى. ۋە زىيادە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ماشائاللا. ئاللا خالىغان مۇددەتتە تۆتتىن كېيىن يەنە ئالتىمۇ، سەككىزمۇ، 10مۇ، 12مۇ ئۆزى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. ئەمما تۆتنى مۇقىم ئوقۇيتتى دېدى. ما دېسە، ئائىشەمنىڭ كۆرگىنى. ئۆزىنىڭكى ئۆيىدە تۆت رەكەتنى ئوقۇيدىكەن. تۆت رەكەتكەن چاشۋاق نامىزى. ئەمدى ئۇممۇ ھانى، ئەبى تالىپنىڭكى قىزى بولغان، پاختە. پاخىتە ئىكەن، بۇ ئايالنىڭ ئىسمى، ئۇممۇ ھانىگە كۇنيىتى ئىكەن. بۇنىڭدا رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئايال، باردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا باردىم. مەككىنى پەتھى قىلغان يىلى. تاپتىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، تاپتىم ھالىتىگە غۇسۇل قىلىۋېتىپتۇ. بارسام غۇسۇل قىلىۋېتىپتىكەن، يۇيۇنۇۋېتىپتىكەن. ئۇ ۋاقىتتا تۈگىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يۇيۇنۇشىدىن ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەككىز رەكەتنى. يەنى بۇ چاشۋاق نامىزىچۇ ئىدى دەيدۇ. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا قالغان باشقا ھەدىسكە ئاساسەن ئىككى رەكەت. ئەمدى ئائىشەمنىڭ ھەدىسىگە ئاساسەن تۆت رەكەت. ئۇممۇ ھانى رەزىياللاھۇ تائالا ئانھانىڭكى بۇ ھەدىسىگە ئاساسەن سەككىز رەكەت. چاشۋاق نامىزى. ئەمدى بۇ ھەر ئادەمنىڭكى چاش ۋاقتىنىڭكى ئۆزىدە، ئۇلغاش ۋاقتى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئەمەلىي ئەھۋالىغا قاراپ ئوقۇش كېرەك. ئەگەر جىددىي ئىش بولۇپ قالغان بولسا ئىككى رەكەت، نورمال ئىش بولغان بولسا تۆت رەكەت. ئەگەر ئۇنىڭ ۋاقتى جىق ئىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشمۇ يوق، ياكى دەم ئېلىش چىقىپتۇ، يا بىر ئىش چىقىپتۇ. شۇ چاغنىڭ ۋاقتى جىق بولغاندىن كېيىن ھېچقانداق بىر ئىش تاقىشىپ قالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق ئوقۇش كېرەك؟ سەككىز جۇ ئوقۇش كېرەك. مانا بۇ. مانا بۇ ئىمام مۇسلىمنىڭكى رىۋايەتلىرىدىكى بىرىنىڭكى مۇختەسەر لەپزىسىدۇر. بۇ توغرۇلۇق ئۇممۇ ھانىدىن رىۋايەت قىلغان جىق ھەدىس بار ئەمدى. مەزمۇنى ھەر خىل، ھېلىقى مەزمۇن ئاساسىدا نېمە قىلدى، ئەمما ھەر خىل رىۋايەتتە. بۇ ئەڭ قىسقا رىۋايەت مۇشۇ ئىكەن. مۇشۇنى رىۋايەت، مۇشۇنى ئەكەلدىم دەيدۇ ئىمام نەۋەۋى. بابۇن تەجۇزۇ سالاتۇ دۇھا مىن ئىرتىفائى شەمسى ئىلە زىۋالىھا. ۋەل ئەفزەلۇ ئەن تۇسەللىيە ئىندە ئىشتىدادىل ھەررى ۋە ئىرتىفائى دۇھا دەپتۇ. بۇ بىر بابتۇر. دۇرۇس بولىدۇ، چاشۋاق نامازنىڭ ئوقۇشى دۇرۇس بولىدۇ. كۈن كۆتۈرۈلگەن ۋاقىت تارتىپ كۈن قايرىلغانغىچىلىك. كۈن كۆتۈرۈلۈپ، نەيزە بويى كۆتۈرۈلگەندىن تارتىپ كۈن قايرىلغىچىلىك مانا ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. ۋە ئەۋزەل شۇكى، ئوقۇغاي بۇ ئادەم بۇ چاشۋاق نامىزىنى قىزىق، ناھايەت ھاۋا قىزىش قاتتىق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋە زۇھا كۆتۈرۈلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى ئۇلغاش ۋاقتى، يەنى كۈن كۆتۈرۈلگەن ۋاقىت ئوقۇغان بولسا، بۇ ناھايىتى ياخشى. يەنى ئۇلۇغ چاشۋاق نامىزى ئوقۇيمەن دەپ، كۈن ئاندىن-مۇندىن چىقىپ بولغۇچە ئەمەس، ئازراق كۆتۈرۈلۈپ، راست ھاۋا ئىسسىپ، شۇلاي دېگەن ۋاقتىدا ئۇلغاش ۋاقتى بولغان ۋاقتى قىزىيدۇ يا، شۇ ۋاقىتتا ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ ئەۋزەل. ئەمما شۇ كۈن كۆتۈرۈلگەندىن تارتىپ، كۈن ئاشۇ قايرىلغان قەدەر قايسى ۋاقىتتا ئوقۇساق، ئۇ چاغدا بولۇۋېرىدۇ. چاشۋاق نامىزىنى ئوقۇغىنىكى ئۇ جۈملىسى ئۇ. ئەمما ئەڭ ئەۋزەل مۇشۇ دەيدۇ. سەل ھاۋا كۈن كۆتۈرۈلۈپ، ھاۋا سەل قىزىغان ۋاقىتتا ئۆزىنى نېمە قىلىش، ئۇنى ئوقۇش. زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ زەيد كۆردى بىر قومنى ناماز ئوقۇيدۇ زۇھادىن. يەنى زۇھا نامىزى ئوقۇغاننى كۆرۈپتۇ بۇ ئادەم. كۆرگەندىن كېيىن دېدى بۇ ئادەم: ئەما لەقەد ئەلىمۇ. ئەمما جەزمەن بىلدىلەر بۇلار شۇنىكى جەزمەن ناماز ما سائەتنىڭكى باشقىسىدا ئەپزەلدۇر دېگەننى بۇ بىلدى. يەنى چاشۋاق نامىزىدىكى بىر نەچچە ئادەملەر ئوقۇپتىكەن، تازا ئوبدان، ئەپزەل بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ كۈن ئاندىن كۈن چىقىپلا، شۇنداق كۆتۈرۈش ئامالىنى ئوقۇپتىكەن، ياكى بولماي چۈشۈۋالاي، پېشى بولاي دېگەن ۋاقىتتا ئوقۇغان ئوخشايدۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە. ئەسلى بۇلار بۇ ۋاقىتنىڭ غەيرىدە ئوقۇسا ئەپزەل، يەنى ئۇلغاش ۋاقتى، ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇغان ئەپزەل دېگەن بىلگەن ئىدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، ئەۋۋابىننىڭكى نەمىز، ئەۋۋابىن، قۇرئانى كەرىم ئەۋۋاب دەپ ئاتالغان مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئاشۇنداق ئاتالغان ئالاھىدە بىر ئىمتىياز، مەدھىي سۈپەت بار. بۇ داۋاملىق ئاللاغا قايتىدۇ دېگەن مەنىدە ئەمدى. داۋاملىق ھەر قانداق ئىشتا ئاللاغا قايتىپ، ئاللاغا ئىبادەت قىلىپ تۇرىدىغان مانا كىشىلەر دېگەن گەپ. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى نامىزى نېمىدۇر؟ ھىنە تەرمۇلۇل فىسال. مانا ئۇ بىر زاماندىكى قىزىيدۇ. نېمىلەر؟ مانا پىساللار. يەنى ئاشۇ، يەنى قىزىق ۋاقىت، ناھايىتى قىزىل قىلغان ۋاقىت ئۆزىدە، يەنى ئۇ بىر زاماندىكى قىزىيدۇ تۆگىنىڭكى بالىلىرى. تۆگىنىڭكى بالىلىرى قىزىيدىغان ۋاقىت ئۆزىدە ئوقۇش كېرەك. ئوقۇيدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە تەرمۇل دېگەن تا بىلەن، تانىڭ پەتھىسى مىم بىلەن، زادى مۇئجەمە، چېكىت زات بىلەن، يەنى شىددەتۇل ھەر دېگەن مەنىدە. يەنى قىزىيدۇ دېگەن دەپ، فىسال دېگەن پەسىلنىڭ جەمئىسى ئۇ. تۆگىنىڭكى بالىلىرىدىن بولغان ئەڭ كىچىكى نېمە دەيدىكەن؟ پەسىل دەيدىكەن. پەسىل دەپ ئاتىلىدىكەن. ئاندىن بولغاندىكىن بۇ يەردە ئەمدى رامزا دېگەن گەپنى رەمز دەيدۇ، رامزان دېگەن گەپ شۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى رامزان بىرىنچى قېتىم پەرز بولغان ۋاقتى تازا ھاۋا قىزىق ۋاقتى بوپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قىزىق ئاينىڭكى ئۆزى توققۇزىنچى ئاي، يەنى رامزان ئېيى دەپ ئاتىلىپ، شۇ رامزان دەپ ئاتىلىپتىكەن. مانا مۇشۇ ۋاقىتتا، يەنى بۇ يەردە تۆگىنىڭ بالىلىرى تازا قىزىيدۇ دېگەن گەپ. يەنى تۆگىنىڭ بالىلىرى يېڭى تۇغۇلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قىزىپ ئاياغدا تۇرمايدۇ دەپ، مۇنداق ئەكىرىپ نېمە قىلغان ۋاقتى ئىكەن. شۇ ۋاقىتقۇ دەيمەن شۇ. شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئوقۇسا بۇ ياخشى. مانا شۇ چاغدا ئوقۇغانلارنىڭكى ئۆزى كىملەر ئوقۇيدۇ دېسە، ئەۋۋابلارنىڭ ناماز. مانا مۇشۇ چاشۋاق نامىزى شۇ چاغدا ئوقۇيدۇ. شۇ چاغدا ئەپزەل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ماختىغان. ماختىغاندىن كېيىن بۇنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. دېگەندىن كېيىن ما كىشىلەر مۇشۇنى بىلىتتى دەپ مۇشۇ زەيد ئىبن ئەرقەم مۇشۇنداق دەپتۇ. دەيدۇ ئەمدى. باب الحث على صلاة تحية المسجد ركعتين وكراهية الجلوس قبل أن يصلي ركعتين في أي وقت دخل. وسواء صلى ركعتين بنية تحية أو صلاة فريضة أو سنة راتبة أو غيرها دەپتۇ. مانا بۇ قىزىقتۇرۇشنىڭ بابىدۇر. تەھىيەتۇل مەسچىتنىڭكى نامىزىغا ئىككى رەكەت. تەھىيەتۇل مەسچىتنىڭكى نامىزى نېمە؟ ئىككى رەكەت. مۇشۇ ئىككى رەكەت نامىزنى ئوقۇش قىزىقتۇرۇشنىڭكى بابىدۇر. بۇ يەردە ئەمدى تەھىيە دېگەن سالام دېگەن گەپ بىز كىتابى سالامدا دەپ ئۆتتۇق. سالام دېگەن بۇ پەقەت ئاللا تائالانىڭكى ئىسمىنى ئاتاپ، ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەننى سالام دەيدۇ. تەھىيەت دېگەن بۇ ئام. ئام بولۇپ، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم دەيدۇ، ياكى ياخشىمۇ سىلە دەيدۇ، ياكى كۆڭۈل خوش قىلغان نەرسىنىڭ ھەممىسىنى سالام دەيدۇ ۋە ئۇنىڭدىن باشقا، شۇ باشقا بىر قىلىق قىلىپ قالسا، مەسىلەن، ناماز ياكى تاۋاپ، بۇمۇ نېمە؟ تەھىيە دەيدۇ. بۇ سالام. يەنى، مەسچىت ئۇلۇغ جاي بولغاندىن كېيىن، ئۇلۇغ جاينىڭ ئۆزىگە سالام بېرىپ كىرىش كېرەك. ئەمدى ئۇ يەرنىڭكى ئۆزىگە ئەسسالامۇ ئەلەيكۇم دەيمىز، لېكىن ئەمەلىيىتىمىز ئارقىلىق ئىككى رەكەت نامازچۇ ئوقۇيمىز. مانا بۇ ئىككى رەكەت نامازغا قىزىقتۇرۇشنىڭكى مانا بابى. قىزىقتۇرۇشنىڭكى ئۆزىدە تۆۋەندە ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، بەزى ئالىملار تەھىيەتۇل مەسجىد ئوقۇشنىڭكى ئۆزى پەرز، نېمە، ۋاجىپ، سۈننەت مۇئەككەدە دەپچۇ قارايدۇ. بەزىلەر مۇستەھەب، بەزىلەر سۈننەت دەپ قارايدۇ. ھەر ئادەم ئۆزىنىڭكى چۈشەنچىسىگە ئاساسەن. ۋە ئىككى رەكەتنى ئوقۇشتىن بۇرۇن ئولتۇرۇش مەكرۇھ مەسچىتكە كىرگەن ۋاقتى ئۆزىدە. قايسى ۋاقىتتا كىرسۇن ئۇ ئادەم؟ مەيلى مەكرۇھ ۋاقىتتا ئوقۇسۇن، ناماز ئوقۇش، چۈش ۋاقتى يا كۈن قىزىرىپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا قانداق ۋاقىتتىنكى ئۆزىدە كىرسۇن بۇ ئادەم جەزمەن ئۇ ئىككى رەكەت ناماز ئوقۇش كېرەك، ئەمما ئوقۇماي ئولتۇرۇشنىڭ ئۆزى مەكرۇھ. بۇ. مەيلى، مانا، ئۇ ئادەم ئىككى رەكەتنى تەھىيەتۇل مەسچىت نىيىتى بىلەن ئولتۇرۇپ ئوقۇسۇن، مەسىلەن، ياكى پەرز نامازنى ئوقۇسۇن، ياكى سۈننەت راتىبىنى، پېشىننىڭ ئالدىدىكى، مەسىلەن، سۈننەت راتىبى بار، بۇنى ئوقۇسۇن. ياكى بۇنىڭكى غەيرىنى ئوقۇسۇن. جەزمەن ئۇ ئادەم شۇ ئولتۇرۇشتىن بۇرۇن، شۇ ئىشلارنى قىلىشتىن بۇرۇن تەھىيەتۇل مەسچىت دەپ ئايرىم بىر ناماز بار. ناماز بار. بۇنىچۇ ئوقۇش جىمە ناھايىتى ياخشى، ئەمما بۇنى ئوقۇماي تەرك ئېتىشنىڭكى ئۆزى بۇ مەكرۇھ دەيدۇ. ئەمدى يۇقىرىقى تۆۋەندىكى كېلىدىغان ھەدىسكە ئاساسەن. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزنىڭ ئۆزى تەھىيەتۇل مەسچىتنىڭكى ئۆزىنى ئانچە ئەھمىيەت بەرمەيدىغان قالغان كىشىلەرمۇ شۇ. بۇنىڭغا قارىتا شۇڭا بەك ئەھمىيەت بەرمەي، بولۇپمۇ شۇ ياشاۋاتقان رايونىمىز ئۆزىمۇ شۇ. مەسچىتكە كىرگەن ۋاقىتتا ھېچقانداق بىر ئادەملەرنىڭكى ئەمدى ھېچقانداق مەيلى، تەھىيەت مەسچىتىدىن ئىبارەت بولغان بىر ناماز ئوقۇمىغانلىقىنى كۆرىمىز. ئەمما بىز ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. بىز ئەمدى ھەم ئۆگىتىش كېرەك، بۇ بىر سۈننەت. ئەمدى مۇستەھەب بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. بۇ چۈشەنچە، مۇستەھەب دەپ باشتا دېگەن. بىرىنچى ھەدىس، ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ قاتادە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار مەسچىتكە كىرسە، پەس ئولتۇرمىسۇن، ھەتتاكى ئوقۇسۇن ئىككى رەكەتنى دېدى. ئىككى رەكەتنى ئوقۇپ، ئاندىن كېيىن ئولتۇرسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىككىنچى ھەدىس. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر. كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ۋاھالۇكى پەيغەمبەر مەسچىتتە ئىكەن دېدى. سەللى رەكەتەين دېدى. ئىككى رەكەت ئوقۇ، ئىككى رەكەت ناماز ئوقۇ دېدى. بۇ يەر بۇيرۇق. بۇ بۇيرۇققا ئاساسەن شۇڭا بەزى ئالىملىرىمىز ناھايىتى مۇھىم. ئۇنى ئوقۇمىساقچۇ بولمايدۇ دەيدۇ. مەيلى، بىز ئەمدى سۈننەت دەپ ئېتىقاد قىلايلى ياكى مۇستەھەب دەپ دەيلى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىدە مۇشۇنداق بۇيرۇقچۇ قىلىقلىق. ئامال بار. مانا ئاشۇ ئىمكانلار بولسا ئىككى رەكەت ناماز ئوقۇۋېتىپ، ۋاقتىمىز بولسا، ئاندىن كېيىن سۈننەت ناماز بولسا سۈننەتنى ئوقۇپ، ئاشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئاشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى بۇ ئادەم، ئەمدى پەرز نامازغا تۇرۇپ كەپتۇ. ئۇ چاغنىڭ تۈگىدى پەرز ناماز شۇنىڭ ئورنىدا بولىدۇ يا بولمايدۇ دەپ، مۇشۇنداق نېمە بار. پەرز نامازنى ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ يەنە نەپلى ناماز ئوقۇيمەن دەپ تۇرۇشقا بولمايدۇ. ئۇ چاغدا ئۇنى ئوقۇمايدۇ. ھەتتا سۈننەتنىمۇ ئوقۇماي، پەرزگە ئىمام ئۈچۈن ئىقتىدا قىلىمىز. ھەتتاكى تەكبىر ئېيتىۋاتقان ۋاقتىمىزدا ئۇنى ئوقۇشقا بولمايدۇ. دەرھال ناماز ئۈچۈن ئوقۇماي، پەرزگىچە نېمە قىلىمىز؟ ئىقتىدا قىلىمىز. چۈنكى پەرز دېگەن پەرز. قالغان نەرسە نېمە؟ سۈننەت يا مۇستەھەب. ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان باشقا ھېچقانداق نامازچۇ يوق. شۇنىڭ ئۈچۈن پەرزنىڭكى ئاش قۇلاق قاققان ۋاقتىدا ئوخشاش ئىمام بىلەن داخىل بولۇشنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. شۇڭا بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭغا دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بابۇ ئىستىھبابى رەكەتەينى بەدەل ۋۇدۇئى. بۇ تەرەت ئالغاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭكى مۇستەھەب ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. مانا بۇ تەرك ئېتىلگەن بىر سۈننەت. تەرەت ئالغاندىن كېيىن ئەسلى، ئىككى رەكەت ناماز ئوقۇشىمىز ناھايىتى نېمە ئەپزەل، يەنى مۇستەھەب دەپ قارايدۇ ئەمدى. شۇنداق بولسىمۇ بۇنى ئوقۇشىمىزچۇ كېرەك. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى بىلالغا، يا بىلال، ھەددىسنى بى ئەرجا ئەمەلىن ئەمىلتەھۇ فىل ئىسلام. ھەي بىلال، ماڭا دەپ بەر. سېنىڭكى، ئىسلامدا قىلغان ئەمىلىڭنىڭكى ئەڭ ئۈمىدلىك ئەمەلنىڭكى ئۆزىنى ماڭا قىلىپ بەر. يەنى سەن مۇسۇلمان بولغاندىن كېيىن شۇ داۋاملىق ئوقۇپ كەلگەن، ناھايىتى ئۇلۇغ، ناھايىتى كاتتا دەپ سەن ئۈمىد قىلغان بىر ئەمەل بار. سەن مۇشۇنىچۇ ماڭا دەپ بەرگىن، دېدى. چۈنكى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئايىغىنىڭكى ئاۋازى جەننەتكە كىرگەن ۋاقتىمىزدا تاراق-تۇرۇق، شاراق-شۇرۇق قىلغاننى شۇ ئاڭلىغان. دېمەك، مەلۇم بىر سەۋەبتىن مۇشۇنداق بولغان دەپ پەيغەمبەر ئۇققان، شۇڭا بۇنى سورىغان. سوراپ، چۈنكى مانا دەيدۇ مانا يەردە، چۈنكى مەن ئاڭلىدىم، مەن سېنىڭكى كەشىڭنىڭكى ئاۋازىنى مېنىڭكى ئالدىمدا جەننەتتىچۇ ئاڭلىدىم. نېمىشقا مۇنداق بولدى؟ سەنمۇ بىزگە ئوخشاش، مەسىلەن، پەرزنى ئوقۇيسەن، قۇرئاننى ئوقۇيسەن ۋە ھاكازا. ئەمما بىز قىلمايدىغان، سەن ئۆزۈڭ ناھايىتى كاتتا دەپ بىلىدىغان بىر ئىش باركەن، ئۇ قاۋۇ دېدى. دېگەندىن كېيىن بىلال دېدىكى، مەن بىر ئەمەلنى مېنىڭ نەزىرىمدە بەك ساۋابلىقراق ئەمەل دەپ قىلمىدىم مەن. شۇنىڭدىكى جەزمەن مەن تەرەت ئالمىدىم، بىر تارەتنى بىر سائەتتە كېچىنى يا كۈندۈزدىن، كېچە-كۈندۈز ھېچقانداق ۋاقىتتا بىر تارەتنى شۇ ئالمىدىم. مېگەرلا ئېلىپ قالسام، مانا شۇ تارەت بىلەن مانا ناماز شۇ ئوقۇدۇم. ئانداق بىر نېمەسىدىكى ئاللا ماڭا نېمە قىلدى؟ پۈتۈلدى شۇ ئوقۇغان. ماڭا پۈتۈلگەن ئاش نەرسىسى ئوقۇش بىلەن بىرلىكتە مەن ئىككى رەكەت نېمە ئوقۇدۇم؟ بۇ يەردە نامازچۇ ئوقۇدۇم. دەپ شۇنداق نېمە قىلدى؟ دېدى. دەيدۇ ئەمدى. مانا مېگەر ئوقۇدۇم مەن، شۇ تارەت بىلەن نامازچۇ ئوقۇدۇم. يەنى ئانداق بىر نېمە پۈتۈلدى، ماڭا شۇ ئوقۇيمەن. يەنى مەن ئۆزۈمگە شۇ ئوقۇشۇم كېرەك. ئاي، پەرز دەپ ئۆزۈمگە نېمە قىلدىم؟ ئۇنى ۋەزىپە قىلىپ، ئاشۇنداق تارەت ئالغاندىن كېيىنلا مەن ئىككى رەكەت ناماز ئوقۇدۇم. مۇشۇ ئىش شۇتى، ئەڭ كاتتا دەپ قاراپ مۇشۇنداق ئوقۇغانتىم، دەپچۇ مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا ئاش كەشنىڭكى شالاق-شۇلۇق قىلغاننىڭكى ئاۋازىنىڭكى مۇشۇ يەردە چىقىشقا سەۋەب بولۇشى، بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەر قانداق كېچە-كۈندۈز ئالغان تەرەتتىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇشكەن. مانا مۇشۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا تەرەت ئالغاندىن كېيىن، مەيلى پەرز ناماز ئوقۇيمەن دەپ، يا سۈننەت، يا قۇرئان ئوقۇيمەن دەپ، ھەر قانداق ۋاقىت ئۆزىدە تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن مۇشۇنداق ئىككى رەكەت ناماز ئوقۇساق، ئىنشائاللا بىزگىمۇ شۇ ئاشتاق مانا ئىنئامچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مانا بۇ ئىككى رەكەت نامازنى داۋاملىقچۇ ئوقۇشىمىزچۇ كېرەككەن، دەيدۇ ئەمدى. بۇ ئىمام بۇخارىينىڭكى لەپزى. ئەمدى بۇ ھەدىستىكى دۇپ دېگەن پا بىلەن، كېچىنى نېمە، كەچنىڭكى ئاۋازىدۇر. ۋە ئۇ كەچنىڭكى زېمىننىڭ ئۈستىدىكى نېمىدۇر، ئۇ ھەرىكىتىدۇر. بۇنى دۇپ دەيدىكەن. دۇپ، دەپ، يەنى دەپ. دەپ دەپ ئاتايدۇ. ۋاللاھۇ ئەئلەم. ۋە ئاخىر دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.